ته ادا اچو جنهن ادا فرمائي. آء سونهارا سڻ سوال منهن جو هيڻو حال منهن جو سڻ سوال منهن جو هيڻو حال منهن جو. دنيا رسي ڀلي هڪ تون نه رسجان دنيا رسي ڀلي هڪ تون نه رسجان محبوب منهن جا منهڙو نه مٽجان محبوب منهن جا منهڙو نه مٽجان ناتو اچي نڀائي سونهارا ناتو اچي نڀائي سونهارا سڻ سوال منهن جو هيڻو حال منهن جو. سڻ سوال منهن جو هيڻو حال منهن جو. هو سڪ ۾ هو سڪ ۾ سڪ ۾ هو سڪ ۾ سڪ ۾ سڪيء کي ڪين سڪائي سونهارا. سڻ سوال منهن جو هيڻو حال منهن جو. سڻ سوال منهن جو هيڻو حال منهن جو. اها اها ته نياڻي اڙي هيء وري ڪنڌ ڀڳي تون پوء ڊزائين کڻي آئين پنهنجي. واهه واهه نه ٻهڻي ته ڪرائي ڏي. ٻڌايان نياڻيون مون کي ڏاڍيون وڻنديون اٿو. الائي ڇو منهنجا به پراڻ اٿو نياڻين ۾. جيئن منهنجي به هڪڙي نياڻي آهي نالو سونا اٿس. توهان ڏٺو هوندو هر ڪو پنهنجي اولاد سان پيار ڪندو آهي پر مان وري ڪو ايڪسٽرا ئي ڪندو آهيان. نياڻي جو نالو پنهنجي ٻانهن تي لکايو آهي. ڪي پنهنجي جوء جو لکائيندا آهن، ڪي پيء جو، ڪو پنهنجو. مون پنهنجي نياڻيء جو نالو لکايو آهي، ڇو جو سون نامي اٿو منهنجا پراڻ. هڪ دفعو جيئن دڪان تان آيس، اڄ تائين نيم اٿو، جڏهن به گهر اچان نه شام جو دڪان تان، هٿ منهن ڌوئي ڪري مان اچي ٽي ويء جي اڳيان ويهندو آهيان، آج تڪ ڏسان نياڻي وري ڇا ڪري، پاڻيء جو گلاس ڀري ڏي. پاڻي پيان، هيء وري منهنجي پاسي ۾ ويهي. پوء. مان ڏسان آج تڪ، هيء وري ٻڌائي ابي تڪ. سڄي ڏينهن سماچار. پپا، اڄ آهي نه ڪم واري آهي نه باسڻ ملڻ واريء ڪوڪر جي جيڪو آهي سيٽي گم ڪري ڇڏي. اڄ ممي ان سان ڏاڍو وڙهي. اڄ يا مميء جي چمپل جي پٽي ٽٽي پئي. معنيٰ سڄي ڏينهن سماچار. پوء اچي ويٺي انهي ڏينهن پئي نهاري. نهاري پئي پر ڳالهائي نه. منهنجو سونا، پٽ سچ ٻڌاء ڪنڌ ڀڳي. اڄ ڇا آهي ڳالهائين ڪونه ٿي. پٽ مون کي آج تڪ ئي سمجهه ۾ ڪونه ٿي اچي. ڇو جيستائين اڀي تڪ نه ٻڌان آج تڪ ڪٿان سمجهه ۾ ايندي. منهنجو پٽ تون ٻڌاء نه بيٽا اڄ گهوري ڇو پئي ڏسين. چيائين بس پپا ائين ئي. هاڻي ائين ئي ته ڀلي ڏس پٽ پيء ائين ڪو پاڙي وارو ڪونهي. وري ٿوري دير کان پوء ڏسان ته اڳاري کان به زور سان پئي گهوري نهاري. منهنجو سنت. ڪنڌ ڀڳي، توکي مميء ڪجهه چيو اٿئي؟ ٻڌاء ته مان ان کي دڙڪا ڏيان. چيائين، نه پپا. پوء پٽ اڄ مون کي گهوري ڇو پئي ڏسين؟ چيائين، بس ائين ئي نه پپا. منهنجو قسم اٿئي، منهنجو سچ ٻڌاء پٽ، توکي ٿيو ڇا آهي؟ اڄ تون مون کي گهوري ڇو پئي ڏسين؟ چيائين، پپا، ڪلهه آهي نه اسان جي ٽيچر چئي ڇڏيو ته سڀاڻي اچو نه ته چرين جي وشيه ۾ هڪڙو نبنڌ لکي اچجو. ٻڌاء. ڪنڌ ڀڳيون، گهر ۾ ته چريو ٺاهين نه. پر جڏهن پرڻجي ٿيون وڃن، اوڏي مهل ته سچ پچ پٿر دل انسان هجي سو به چريو ٿي پئي. اهڙيون نياڻيون ٺاهيون آهن ڀڳوان ۽ انهي ڪري مون کي نياڻيون وڌيڪ وڻنديون به آهن.